و مردا تو امروزا چیا گمناک کنئے و یک پت و یک ماتا دو چک پیداگ کنئے۔ و یکیا شہ تو وتی قدرتاں سردار کنئے۔ و یکی تو مفلسانی ضعیف خوار کنئے۔ و یکی واست لقمہ چمدار کنئے۔ کار ہمک رنگے واجہ قادرا فرمان خواہتا۔ مرد و نامرد سکہی محفوظ زتگ۔ آ دور و باریگ واجہ پیسری مردانی شتا و آخری نامرد مرچی دگہ سودائی کتا۔ برات برات پیدا بیتگان، یک مات و پتا۔ قادر ثوابان واجہ یکیا گپتا ہم شدتا۔ یہ دگہ براتا و گشتگن راج و امتان۔ گندہی ہم کرداری کتا، جاٹیں و بی متا۔ شما وتا دارے کہ من وتے کشاں بر پدا۔ آ گناہ کارا و وپ کنے بنام خدا۔ باز بری مردم واجہ ہلکہی دیریں و شور کن۔ امرا با امرا ہموک بابا و گور کن۔ لج جو تنکیں گر کسی چا دیم و دور کن۔ و مات وتی بچا المداما تیمار کن۔ واجہ روچے شش وقتا وردنی مژدہ دار کن۔ تپلی روچا دیدگان را بیدار کن۔ چندینگے وقتا دائیانی چوپ دار کن۔ بچ یک سہنے من زبانا تکرار کن، تو مات و پت ہمے سہنا بر وجودا اوپار کن۔ پت ہمک نیمونا تب بچا کار کن، مستر بی با سلاح و الوار کن۔ پرجن و لوگ و گندلانی ششرا پلگار کنت۔ نی الگریں رمبا و وکاب شلی سوار کنت۔ یہ پت وتی مالا یا محمدی ہم دات نہ کنت۔ گڑا حاجی حاجیاں پنڈگی ہیمات نہ کن، غیر ہما بچا ہچ کسی دات نہ کن۔ آ بچ گرو ناکیں از واجہ وتی دنیا گلا۔ مات و پت پیراں کپتگاں پشت گندلا۔ پر شد و تنا سکناں کونڈاں با دلا و لازمیں بچا کہ مجنت پہ جگرا۔ گڑا نگرہیں کاٹارا واجہ گوشتی عجب استا جوان کنت۔ یہ مشت و برچانکاں پلک و سبزی مان کنت۔ تاجری لوٹی قیمت و ارزی گران کن، بچ شیپی پنجگا بر ہزار پکرشان کن۔ راحتلی نیست کہ منا یکی زیان کنت۔ و راج ٹکرا گوشتی الما، بیرو ہون بیت۔ برات ہماہیں کہ دل ست گوں وتی براتا گون بیت۔ یہ ڈک داں پاداں کہ بنہ گڈی چون بیت۔ یہ ہنز بگا ساریں ایوکا ننداں یا گورا مرگے ہے۔ و مرگ اندیشہ چیر دیاں چمان چادرا۔ بے دلیں مردم واجہ پرچی شریں پیداک بی چی مادرا۔ یہ ہمت و ہاٹی کشتگاں شاہیں قادرا۔ براتی گر دیریں از وتی براتانی گورا۔ و ہنچو دیریں کشتی بنیل بوئیں زرا۔ نی احمقیں دورے وجہ ریشکاں پشتا چو ہرا۔ بر برا یکے نندی و پالام سرا۔ و یہ دہیں گالوں بر ہمی طرزا گوشتگان۔ و پیسری مرداں ما تپاک ہورا بستگاں مرچیگینی۔ مرچیگیں ورنا جنگ سہارا جستگاں، دل چہ لاپا زہرگ جہلا سستگاں۔ چوٹو سیکال کہ جنوزامی رستگاں۔ زالانی دل وشیں مرد ریشما مرد دیما رستگاں۔ و شر ہمایا کہ کردگارا کاری کتے۔ چوٹو ریشی ہر دو چہ نامردا زتین۔ ہندوئے رام پشت بروانا ایر کتین۔ شہرت و بچا شہرت و شمسارا ہما دیوانا شتین۔ وداں پدی روچی آدمیاں عبرت کتیں۔ مرگ رہ گٹیں آدمی پرچیا ہزی۔ دنیا یا استینی بر سر مردان شزی۔ اے بس کن قاسم کار ہمک رنگین کپی۔ کوڑہاں لیگار نباں پاکیں اشرفی۔ داں 200 سالا سہر زمینا زنگ نبی۔ کشگ وقت ہچبرا کم سنگ نبی۔ آہے، بیارے پہلوان۔ چاہی بیارے، میں گوشت۔